Brico Déco vous est présenté par Coral Peinture, spécialiste de la peinture décorative, bâtiment et industrie. صباح الخير عليكم، مساء الخير عليكم الزول في اللون. اليوم رايحين نشوفوا لو فينومين تاع لا ميديتي. Enfin, l'humidité. Enfin, l'humidité. Enfin, الرطوبة. Donc فهمتوني le problème تاع l'humidité. Qui n'a pas de problème d'humidité عنده في الدار؟ Surtout les ساكنين من جهة البحر. Donc عندنا des problèmes في الدار et souvent تحوسوا على la solution. اليوم جبتكم une solution miracle. La baguette magique contre l'humidité. Quand on a l'humidité, la baguette magique, abracadabra, l'humidité. Ça fait rêver, n'est-ce pas? Ça n'existe pas, mais qu'est-ce que c'est? Donc, on paye chaud. Parce que, pour régler le problème comme l'humidité, il faut déjà comprendre ce que c'est l'humidité. Eh bien, l'objectif, c'est que comprendre ce que c'est l'humidité, d'où vient l'humidité, on voit bientôt dans les autres séances, on voit les solutions pour chaque cas d'humidité. Allez, tabaouna. قبل ما نexpliquer لكم واش معناتها دونك l'humidité لازم برك تفهموا باللي l'humidité دونك جايه من لو طو دو دو دونك الماء اللي موجود يا في الحيط يا يكون في لير دونك عندكم في الدار. لو بروبليم تاع l'humidité راح يفا ديتيريوري دونك راح يهلك لكم الحيوط دونك سوا السيمان البلان ولا ميم الحديد اي او ميم طون le taux d'humidité في الدار راح يمد لكم des champignons, des acariens, donc des allergènes et donc une très mauvaise qualité de l'air qui est très mauvaise pour la santé تاعكم وتاع ولادكم. Alors, باش تفهموا donc l'humidité, كاين trois sources d'humidité نفهموهم. الأولى هي c'est les remontées d'eau من الأرض يعيطوا لها les remontées capillaires. La deuxième c'est les infiltrations d'eau واش معناتها تسلل donc يدخل للدار. و la troisième c'est la condensation التكاثف. دونك هاد لي 3 كا بوسيبل اللي يقدر يكون عندكم في الدار. باش تصيبوا الحل لازم تفهموا ديجا واش معناتها هاد لي 3 كا. نعاودوا نرجعوا لي رومونتي كابيلير. لي رومونتي كابيلير يجيوكم تصيبوهم اون جينيرال فوق لا فايونس واحد 50 سنتيمتر. اي اللي عنده المشكل هذا سوفون يسكن في الريد شوسي. دونك الدار تاعكم مبنيه على التراب دونك في الارض وفي التراب واش كاين يكون الماء من الشتاء اكسيتيرا يبدا يعاود يطلع لكم في الحيط دونك باغ سو فينومين دو كابيلاريتي تتصوروه كيما حبه سكر كي تبدا تشرب ان بو شويه هذاك القهوه تاعكم على الصباح. دونك هذه الاولى سي لي رومونتي كابيلير. الحاله الثانيه هو سكون ابل لي زانفيلتراسيون دو ولا التسلل. سا فو دير الماء يدخل من برا للداخل. كيفاش يدخل؟ يعني عندكم لا تيراس فيها دي فيسور ما تبان لكمش لا فيسور مي اون جينيرال يكون فيها اون فيسور ولا الحيط فيه اون فيسور ولا ما كاش كاريمون عندكم الحيط باغ اكزومبل متكي على كاش جنان تاع جار ولا دونك عنده تراب فورسيمون هذاك الماء اون كونتاكت مع الحيط يبدا يدخل لكم للدار. هادو ما نعيطوا لهم دونك دي زانفيلتراسيون. الحاله الثالثه هو دونك قلنا لا كوندونساسيون. نانسيستي مليح على هذا لا كوندونساسيون التكاثف. واش معناتها؟ قلنا سي لا فابور دو اللي تجينا سوفون من المعيشه تاعنا دونك الدار تاعنا تولي شغل اكواريوم. عندكم كوزينه عندكم لا دوش سورتو وعندكم دونك لا في او كوتيديان. هاد الحاله هاديه اللي تسبب لو بلوس دو بروبليم اللي عندنا في الديور بلا ما نعرفوا. دونك حنا اللي نكونوا السبب تاع هاد لو بروبليم دوميديتي في الدار. كيفاش يصرى؟ اون جينيرال في البرد سورتو في الشتاء باسكو نغلقوا ديجا تواقي ما نديروش الكورون دير اي اون ميم طون ليكار دو تمبيراتور بين الانتيريور و ليكستيريور او راح يمد لنا هاد لو طو دوميديتي اللي راح يدير لنا لا موازيسيور يدير لنا لي شامبينيون. جوست معلومه لازم تعرفوها كي تري امبورطون سي كو نورمالمون في الدار يكون عندنا لو طو دوميديتي entre 40 et 55 دونك بين 40 و 55% باش يكون الحاله تاعنا دونك في الدار يكون نقي اللير تاعنا يكون نقي وما يكونش فيه دونك لي بارازيت لي مالادي لي ميكروب اكسيتيرا. انا شفنا لي 3 كا شفاو عليهم مليح دونك انا واش بقى لي نقول لكم n'hésitez pas à poser donc toutes les questions sur la page تاعنا فيسبوك
Brico Déco, ou là, je suis au site internet decorama.dz. Et bien, surtout, سناو الحلقة الثانية الثالثة والرابعة راح نعطيكم dans chaque émission solution تاع la capillarité, les infiltrations et la condensation. Donc, à très bientôt sur Brico Déco. Il faut savoir que le troisième cas, ce qu'on appelle la condensation, Brico Déco vous est présenté par Coral Peinture, spécialiste de la peinture décorative, bâtiment et industrie.